ٻڈھے تے کملی کالی ہوندی ہئی۔ اے فقیر چیلنج نال آہدا پئے، کوئی مائی دا لال ایں عصے دا، سرائیکی سمجھ گھنو، ایں ݙنڈے دا کوئی سایہ، ݙنڈے دا کوئی سایہ زہر کر ݙیوے، ݙنڈے دا کوئی سایہ زہر کر ݙیوے، میں جرمدار ہوساں۔ اگر کوئی ایں مزمل دا نسبت پیارے آقا علیہ الصلوٰۃ والسلام نال تھئی ہے، کوئی ایں مزمل دا سایہ زہر کر ݙیوے، ول وی میں مجرم ہوساں۔ پیارے آقا علیہ الصلوٰۃ والسلام دی نعلین مبارک، کیا نعلین نہیں سمجھ آندی؟ اگر ایں جتی دی نسبت سرکار نال تھی ونڄے، ایکوں اساں نعلین مبارک آہدے ہیں۔ ایں جتی دی نسبت ساݙے نال تھی ونڄے، ایکوں اساں جتی آہدے ہیں۔ کوئی نعلین مبارک دا سایہ زہر کر ݙیوے، تاں میں ول وی جرمدار ہوساں۔ جیڑھی چیز دی نسبت سرکار نال لڳ ونڄے، رب تعالیٰ نے اوکوں وی نورانی بݨا ݙتے۔ آؤ بھئی، حدیث مبارک سݨاواں۔ پیارے آقا علیہ الصلوٰۃ والسلام، توجہ ہے؟ بھئی ݙیکھو میاں، توجہ ہے؟ سرکار ساݙے نور ہن، لیکن سنیاں دا عقیدہ ہے، جیڑھی چیز دی نسبت سرکار نال تھی ونڄے، سرکار دے جسم مبارک نال لڳ ونڄے، ہوندے اندر وی نورانیت پیدا تھی ویندی ہے۔ پیارے آقا علیہ الصلوٰۃ والسلام، ظہر the time ہے، اپݨے در دولت کولوں ٻاہر تشریف گھن ڳئے، ول اندر تشریف گھن ڳئے۔ تھوڑی دیر دے بعد حضرت ام المؤمنین عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہا، مومناں دی ماں، کون؟ مومناں دی ماں۔ پیارے آقا علیہ الصلوٰۃ والسلام کوں دروازے دے اندر روک گھنن۔ کتھاں؟ دروازے دے اندر رکینن۔ آپ دے جسم مبارک کوں ٹٹولݨ پئے ویندن۔ کیا؟ جسم مبارک کوں ٹٹولݨ پئے ویندن، جیویں کہیں تلاش بندہ کریندے۔ میرے پیارے آقا علیہ الصلوٰۃ والسلام کوں جݙاں روکیا، جسم مبارک دے، ام المؤمنین عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہا نے جسم مبارک دے ٹٹولݨا شروع کیتا۔ میرے پیارے آقا علیہ الصلوٰۃ والسلام نے مسکرایا، اے نہیں فرمایا، عائشہ اے کم نہ کر، اے صحیح نہیں۔ سرکار نے فرمایا، عائشہ اے ݙس کیا لبھدی پئی ہیں؟ عائشہ اے ݙس کیا لبھدی پئی ہیں میݙے جسم دے؟ عرض کیتی، یا رسول اللہ، یا حبیب اللہ، ٻاہروں تاں زور دی بارش آندی پئی ہے۔ کیا؟ ٻاہروں زور دی بارش آندی پئی ہے، لیکن آپ دے جسم مبارک دے بارش دے نشان کائنی۔ میں اے ݙیکھݨا چاہنی ہاں، بارش ہے لیکن آپ دے کپڑے اتے بارش نہیں۔ میرے پیارے آقا علیہ الصلوٰۃ والسلام نے مسکرایا، فرمایا، عائشہ، اے ݙس، اڄ سر دے اتے کیا کیتی کھڑی ہیں؟ سر دے اتے کیا کیتی کھڑی ہیں؟ عرض کیتی، یا رسول اللہ، یا حبیب اللہ، اڄ میں اپݨا بوچھݨ، اپݨا دوپٹہ دھوتے می، آپ دی مزمل کوں اوڑھنی چا بݨائی می، سر تے چا کیتے می۔ میرے پیارے آقا علیہ الصلوٰۃ والسلام نے فرمایا، اے عائشہ، قسم ہے رب ذوالجلال دی، ٻاہر کوئی بارش نہیں۔ اڄ تیری اکھیں دے اندر اتنا نور اس وجہ توں آئے، توں اپݨے سر دے اتے مزمل دی چادر جو گھتی ہے، ایں چادر دی وجہ توں تیرے اکھیں دے اندر عالم غیب دی بارش نظر آ ڳئی۔ اے نورانی چادر جو سر تے لائی ہے، مزہ نہیں آندا پیا تہاݙی سبحان اللہ دا۔ ݙیکھو نا، بندہ جگویندا اس واسطے ہے تاکہ کجھ سمجھ آ ونڄے، تاکہ کجھ سمجھ آ ونڄے۔ اور تساں دا ہک پتر کوں مولوی چا بݨاؤ نا، ول سمجھ گھر اچ آ ویسی۔ ہک صاحب نے آکھیا، مولوی صاحب، اتنی تنخواہ، کیویں گزارا ہے؟ میں آکھیا، یار، ہک کوں حافظ چا بݨا، ہک کوں مولوی چا بݨا۔ توجہ ہے؟ آپ نے سبحان اللہ۔ میں آکھیا، ہک کوں مولوی چا بݨا، چار پتر نہیں، ہک کوں مولوی چا بݨا، وݙے کوں کم تے لا ݙتے، چھوٹے کم تے۔ او یار، آخری کوں حافظ چا بݨا، مولوی چا بݨا۔ یار، قاری صاحب، تیری 10,000 تنخواہ ہے، ست ٻال ہن، کیویں گزارا کریندیں؟ میرا پتر کھاسی کتھوں؟ سبحان اللہ۔ ہیں؟ او مولوی بݨاواں تے میرا پتر کھاسی کتھوں؟ ول ہک ݙینہوار میلاد دی محفل دے کٹھے تھی ڳیوسے۔ ختم دا جیویں سامان آیا پیا ہوندے۔ سبحان اللہ۔ ختم دا جیویں سامان آیا پیا ہوندے، مولوی صاحب کھاندے پئے ہوندے۔ ول کھڑا ہی کھڑا کرے۔ او میں کیا تھئی؟ آکھے مولوی کھاندے ٻہوں ہن۔ سبحان اللہ۔ کیا؟ آکھے مولوی کھاندے ٻہوں ہن۔ اور میں آکھیا ہݨ آہدا ویں میݙا پتر کھاسی کتھوں؟ ہݨ آہدے مولوی کھاسن کتھوں؟ کھاندے ٻہوں ہن۔ مولوی بݨاؤ، نبی دا محبت کرے، دین دا عالم نہ بݨاؤ۔ قرآن دا حافظ نہ بݨاؤ۔ ویندی ہے۔ اساں پتراں کوں، اولاد کوں سکول لے لا ݙتے، اے دنیاوی تعلیم دے لا ݙتے، لیکن دینی تعلیم اساں اپݨے گھر نہیں آوݨ ݙتی۔ اچھا، بھلے چکے مسیت تے مولوی کوں ٻلہا آئے ہیں، ٻال کوں ٻلہا وی آئے۔